Mirpur Mathelo, Pakistan Peoples Party chairman Bilawal Bhutto Zardari جي حڪم تي ڪراچي کان وفاق جي حوالي ڪرڻ توڙي مهانگائي خلاف ضلعي صدر مير بابر خان لنڊ، سينيئر نائب صدر يوسف ڀٽو، تعلقه ميرپور ماٿيلو جي صدر غلام نبي وسير ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو. ان موقعي تي اڳواڻن عوامي سهارو ٽي وي سان ڳالهائيندي چيو ته سنڌ هڪ آهي ۽ هڪ رهندي، سنڌ ڏانهن ميري اک ڪرڻ وارن جون اکيون ڪڍي ڇڏينداسين. هنن چيو ته اسان وفاق کي ٻڌائڻ چاهيون ٿا ته اسان سڀ پاڪستان پيپلز پارٽي توڙي سنڌ جا غيرتمند توهان جي ناپاڪ ارادن کي ڪڏهن به ڪامياب ٿيڻ نه ڏينداسين. هنن وڌيڪ ڳالهائيندي چيو ته پاڪستان پيپلز پارٽي جي قائد بلاول ڀٽو زرداري هميشه سنڌ جي خلاف ٿيندڙ سازشن جو آواز اٿاريو آهي. اسان سندن جي حڪم کي لبيڪ ڪندي اڄ ميرپور ماٿيلو ۾ ڪراچي کي وفاق جي حوالي ڪرڻ توڙي وڌندڙ مهانگائي خلاف احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو آهي.